ورتوی بی بی سچل رابانی ندی شوی استا پا مرے کی میک جواہر آتو لالو نولید امیل می اویزانو لیدلو دا خواگا میلی چی دا میل ما حرم پاک مبارک کی مندلے ہوا بیاد عرفات پا گنڈے بانیو حجی سیب ددی پیدا شویو شدے ورطوی زنانہ بے ہوش شوا یا جو زنانہ ہوش کے رالا وی تو والی بے ہوش شوی زخو چی بے ہوش شو ما دلالو نا یاد جو وی اکا چی کم حجی سیب نا تیلیرو کشیو دلالو نا آغا زما پلارو چه دل تبراغ موز بے کو دعا بے کولوی یا اللہ خدایا دغه نوجوان در نه د خپلی لور خاون غواړم چې کوم خاون په حرم پاک کې مستا د قهر نه یریږي او د پردي مال نه یریږي او الہ العالمین د پردو پیسو نه یریږي او ستا یره په سینه کې ده هغه ممرز وي چې زما لور د ده په نکاح کې راشي ورته وی بی بی مبارک شاه آغا باقی باللہ سے مبارک زیما چھے اللہ جل جلالہو تمال راکے علتے صرف لالنو تا غاڑا اے برابر کا پردی مالتے غاڑا خنکا نو اللہ ولا لالنو ورکا لالنو سرے ورلا اللہ اے دا آغا حجی سیب لورم ورلا اللہ پنکا برابر کا دا سا دا چھے پردی مالتا انسان لخنکی اللہ جل جلالہو دی منگا تاسو ټول دیندار صالحان کی او خدای دی زما استا پسینہ کے دا اللہ او دا نبی مبارک او دا قرآن عظیم محبت او مینا او جذبہ دا دی اللہ تعالی جل جلالہو پسینہ کے راولی او چکم انسان دا اللہ دا یرینا یو عمل پریخو دا یو گناہ پریخو دا نو دا اللہ پا دربار کے داغے دیر زیاد وزن دے نو انشاءاللہ نن خبر پدیو شوا چه دا پردی مالونو نبا دا خوراک نبا زان بچ ساتو او کنا داغا دا اجازت نہیں نو خیر دے نو اللہ دم پا اجازت بانے نصیب کی او داغی ندم اللہ پاک دا نافرمانو دا اللہ پاک ندی اللہ پاک منگا تاسو ٹول محفوظ بامن کی بچو ساتھی امین ہوئے ذکر رب العالمین جل جلالہ اعلان کی من عمل صالحا من ذکر او انسا وہو مؤمن فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا اللہ تعالیٰ فرمائی کہ کم انسان من عمل صالحا من ذکر او انسا کہ کم انسان دا نارینو زنانو نے یو خامل کئی او دی مسلمانی اللہ فرمائی یو خاملی او کزما دا یرینے گناہ پریخوا دا پردی مال تیرا خانکا اللہ فرمائی فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا دا سخکولی زندگی باورکم پا جامو پا جیبونو کور پا بار پا ارزے بے مزیدار و خیست ساتم پا بچو بے مزیدار ساتم خلق بہتا حیرانی غٹ وجدادا چکم انسان دا اللہ تعالی جل جلالہو فرمان بردار ہے دا سڑے با کامیابی گی اللہ دی زمانگا استاذ سٹولو دا اللہ تابداری نصیب گرزی دیکھیں نور خبریم دی خوشوں کے ٹیم دا گئے نا انشاءاللہ نور خبری با پا بیا پا بل جمعہ کی انشاءاللہ کو خیر اللہ دی منگا اتاسو لجن دا خوشحالو ٹولو ملگرو لرا کی او دا ٹول ملگری دی اللہ سر زمائیو زے بیت اللہ شریف دا مدینی منوری جانان مبارک لے ہوزے بوزی حجان صاحبان چھے سونتلی اگید اللہ شکرون ادا کی چی اللہ شکر دے چھے حرمین شریفین دے راتاو خول اللہ خودی موٹولو تا دگا حرمین شریفین بار بارو خی وقل پیغمبر مبارک در شریف و اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علیہ و تتہی بے کل معلوم لکا یا رزنگ پا حال بند رحمو کی گناہ ربانندہ فی قلم را کاگی ہر قسم ظالمات و ماشانو کی نگر منافقانو واکران مستانو حاسدانو تزمکی دا اسبان دا عذابونو تاڑو تا سنون اسپتالونو غمون دردون آفتونو حادثات سماوی اردوینا یا اللہ دا ٹول ملگری سر زمان محوصا من کے بچو سادے الہ العالمین
پروردگار علم آزمون فیری طریقت رہبر شریعت مولانا غلام من نقشبندی سے پا قبر بانے انوار و برکات نازل پیر محمد طیب سے بھی اللہ قبر کی خوشحال ہے اے اللہ دامان مبائی شیب تنگی پھر صباح طول اولیاء صلحاء اتقیاء مشائق صاحبان دا قادری مبارکی نقشبندی مبارکی سردی مبارکی چشتی مبارکی میرا تمام اولیاء کرام سردار قطب ربانی محوی سبحانے دا شیخنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ شیخ جنید صاحب سواز سے بڑی صاحب سرکانوں سے منزلی صاحب دامان بابائی شیخ تنگی پھر صباح طول اولیاء صلحاء اتقیاء مشائق زمون والدین کریمین ستاس و مشران زمون مشران دا پیغمبر پاک مبارک طول امتیان کوا مشرق پا مغرب پا جنوب پا شمالی خدای دا طول مسلمانانو پا قبرونو انوار و برکات نازل دا نیکانو دا صلحاو دا اتقیاو مشایخ پا خاطر فتفیل پا حرمت بانے خدای مون طول فقیرانو بانے خصوصی رحمت اللہ دے بیماران سونے چی کورونو کی اسپتالونو کی نارینی زنانی ماشومان بڑاگان زوانان سر زمون دیوتا اللہ پاک صحت کاملہ عاجلہ قائمہ دائمہ دنی کم اللہ پارا نصیب کی کورونو کی اسپتالونو کی ساسو کورونو کی مونگا یا نور سونا بیماران طولو تا دے اللہ خپل لاڑے دوئیو گرد رب العالمین جل جلالہو دا دنیا و دا آخرت خیرونا برکتون زمونگا ساسو دا طولو پیو زیبان نصیب گر دربار شریف خادمین معاونین اراکین معاونین چه سمر ایسار نراشی دلتا دورات نزی ختم مبارک دا اللہ دا نمونو دا خکل پیغمبر مبارک دا درودون مبارکو کی دا خادمین معاونین اراکین طول ملگری نعمت اللہ سے دی لگیاوی اللہ دا چمنستان قائم او دائم او ساتلی کی دا اللہ پا ذکر بانے خدای سرسبد و شاداب لری او دا دی ذکرون دا برکت اللہ پا منطولو بانے خیرون و برکتون نازل کی دا دی درودون دا برکت اللہ پا منطولو بانے برکتون نازل کی دا سونا مرگری مشران ملمانہ قربان لری نزین شراغلی دی طول دی خدای پا خوشحال و آباد کی پا مال پا اولاد دی اللہ دا طول برکتون کی دی سنگ چی دلتا یوزے و دا غصد خدای یوزے بیت اللہ شریف دا مدینی منورے دا جانان پا سلامونو کٹول یوزے مرگری کی طول ملگری یاران دوستان دے اللہ خوشحال آباد لری دا حیات اللہ نے پا یوزے نصیب کی دو کے زمون دا جمعی مرگی بیمار دے نور سونا بیماران طول پا دعا کی جیات کے بیماران دیر زیادتی سوک یخنے والی دی طبی دی ٹوخی دی پہ اخلاص دعا کے خدا دے طولو بیمارانو لخپڑ لاڑے دوئی طول دے اللہ صحت یاب کی دنے کا عمل لپار طول مرگری یاران دوستان دے اللہ خوشحال آباد او دا سونا مرگری چی دی خدا دے طول مرگری خوشحال آباد لری پا دے قبرونو کی زمون ساسو مشران پراتی دی خدا دے غیم خوشحال کی دا جوندی دی ماللہ خوشحال پا مال اولاد دے اللہ زمون دا طول ملگرو برکتون کی دی دا چا چی رزق پراخنی اللہ دے وطسر زمونگا درستخان مزیدار رزق دی اللہ زمون دا طولو ملگرو خیستا کی اور طول مرگری دی خدا پاکتر و تازو لری یو مرگری پریشن کردے داگی تا دے اللہ صحت ورکی طول مرگری دی اللہ پا خوشحالا اے زبا کم یو کس کا یادم خود زبا چہتا سو طول زو یادو ما چہتا سو سغوارے خدے دے شریع حاجتون ہم برابر کا طول دل خدے سرزا مادر کا چہ سغوارے تا سو دا اللہ نا اللہ دل سرزا ماغا برابر کا اور خدے دا دنیا و دا آخرت پا خوشحالو مالا مال کا منتم دعا کہ چہ دا مرگ خیر سلگے پوری ملا دا قرآن دی خدمت کی دا دنیا گڑ گڑتا ہو رسی مصد دا خدای رضا و دا خدای عقائد و جہان گوان جنت الفردوس کے خدای اعلیٰ او بالا مقامات نصیب کی دا فلسطین مسلمانان دا کشمیر مسلمانان طول سر دے اللہ امدادونہو کی دم دا طول دے اللہ خیر خاتمہ خرابانے کی زنکدن کے دیم اللہ پایو زیبانے دا کلمہ نصیب کی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ